السلام عليكم الناس وهران وناس كاع اللي يبغوا الخير. استقى على والديكم. الحاجة الأولى صحة فطوركم، صحة فطوركم وصحة فطور والديكم. طاشا ولا صحة فطور والديكم. كاين واحد sujet خوتي، راني في l'hôpital، واحد سموه إنسان، سموه جبار سالم، يسكن في قدير. عملكم شا دار؟ دار حاجة ما يبغيها لا ربي لا العبد. قاس امه في السبيطار، راح وخلاها. جا واحد infirmier راهي في يومين، infirmier ولد حومتي حقو جا عندي في الحومة، حكى لي عليها مسكينة، جيت راني رقبت عليها. أرواح تشوفوا حقو خويا. شباب نقول لك سالم جبار يسكن في قدير، عندك 43 عام. عيب عليك، عيب عليك. وامك هذه عندها 73 عام، عندها غير ولد واحد. عيب عليك، سمحت في امك وقستها، راك في 2 jours في السبيطار وهذا سيدنا رمضان. يا ربي لا عندي كاش دعوه ما تربح لا دنيا لا اخره، وربي يخلص فيك. واللي غادي يشوف هذا الفيديو ماذا بيا يبارطاجيه باش يجينا كشفوه قدام عندهم الحومته. انا عندي des amis تاوعي شيات وشاشه يسكنوا في قدير، عندي des amis تاعي. عندك 43 عام مازال تنغبن في حياتك وسيدنا رمضان. شوف مسكينه امك اللي ولدات تعبت عليك، شوف وين راك دايرها، شوف المكشوف. ربي يخلص فيك ليل ونهار ان شاء الله، ما تربح لا الدنيا لا الاخرة. اروح نشوف. فين وين حقو منه؟ راه عطيناها تاكل سقا علينا. شا باغي ندو في هذه الدنيا؟ وراهي كبيرة âgée، ما بقى والو مسكين. ما شا تقولي له؟ شا تقولي له؟ سليم ولدك. ايوه امك. قدم شوية، قدم قدم. عاودي ما شا تقولي له هذا سليم؟ سليم نقول له نعرف الله عليه، عيب عليك. الله اكبر. قالت لك نعلة الله عليك سليم. زيدي ما شا تقولي له؟ سمحينا سمحينا والله ميمون. قالت لك باللي قصني يومين في السبيطار. استغفر الله يا رب، استغفر الله. راني نرجف على بالك. شباب نقول لك الله يهديك خويا. بس شوية نهضر معاه. شوفوا mes amis، الله يفتح عليكم والله يعطيكم رضاية الوالدين، الله يعطيكم رضاية الوالدين، الله يعطيكم رضاية الوالدين. هذا سيدنا رمضان، بارطاجوا الفيديو باش هذا اللي نكشفوه هذا سليم جبار سليم، عندك 43 ans مازال ربي يخلص فيك. وهذا سيدنا رمضان ربي يخلص فيك باش تحس امك مسكينه كيما هكا، وانت واحد عندها في الدنيا ربي يخلص فيك ليل ونهار، وان شاء الله ما تربح لا دنيا لا اخره. نقولها لكم من قلبي mes amis، يا ربي كشفوه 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 هذا الانسان عندكم. قسم مسكينه كي راهي مغمونه، تشوفوا هو مانيش عارف والله. الله يفتح عليكم، بارطاجوا قد ما تنجموا سيدنا رمضان mes amis. الله يحفظكم ويعطيكم رضاية الوالدين. c'est bon. صحيح حاجة حاجة. شا تقولي لولدك؟ شا تقولي له؟ التالية، الكلمة التالية، الكلمة التالية. نعرف الله عليه. ام راح نخلي اللي متزوج هذا؟ متزوج؟ متزوج وعنده دراري. عندك 5 وما قديش ترفدها؟ تخرج فيك على بالك. هذا سيدنا رمضان كيما درت لها غادي يديروا لك البلاد. هذا خمس ما يربحش من بهذه الدقيقة، من اللي حطها ما تربح لا دنيا لا اخره. mes amis الله يحفظكم، بارطاجيو، سمحونا. سمحونا، الله يعطيكم رضاية الوالدين. هذا اللي غادي نقولها لكم. بالك. نوكل عليك ربي، انا واحد من الناس في هذه الدنيا يا سليم، راني لا راك تشوف فيا ما تربح لا دنيا لا اخره، والله ما نسمع لك. وهذا سيدنا رمضان وربي يخلص عليك فيك في 2 jours هذه، ما هذه 2 jours ربي يخلص فيك ان شاء الله. رانا في السبيطار ساشرة، اللي يبغي الخير يجوا نتعاونوا عليها. هذه ثاني من صح اخوتي، ودراجة الدور اليوم علينا ونهار عليكم. يحفظكم mes amis. هذا مقديل، الانسان سموه سليم مقديل، عنده 43 ans، متزوج، عنده خمسة اولاد، وسام قاسمه وراح قاسها في السبيطار في 2 jours، قاسها وراح. mes amis، بلغوا له الرسالة هذه تاعه، وان شاء الله هذه les amis تاوعي تاع قديل يكشفوها ان شاء الله. تهلاو في روحكم.